السلام عليكم، السلام عليكم les filles، واش راكم؟ لاباس؟ نتمنى تكونوا بخير. Bon، البارح بزاف تاع les filles اللي سقساوني وعاودوا مساكنات سقساوني، bon، على الجلد والميكا وعلى الهضره. Bon، الهضرة يا صديقاتي، normalement حنا مغربيات وجزائريات راه عندنا تقريبا نفس l'accent، surtout انا اللي راني جيت الجهة نتاعكم تاع الغرب، يعني مانيش نهضر بواحد la langue اللي ما تفهمونيش. وكان حتى ما تفهموش la langue نتاعي، كي تشوفوا ال matériel تفهموا، هذه c'est logiquement. Bon، سقسيتوني على واش راني نخدم، على واش راني نخدم. Donc هو قدامكم فينا التول، الجلد، صديقاتنا المغربيات يقولوا له ميكا. ميكا، ميكا يا البنات، هي ميكا الجلد يا جزائريات، يا صديقاتي الجزائريات، هي الجلد. واش بيكم؟ الجلد يا البنات، راني نوريه لكم كامل، هذا جلد. وحده سقساتني قالت لي واش تاع القرفطان؟ علاه القرفطان يديروا له الجلد؟ انا jamais شفت قرفطان يعملوا له الجلد. Essentiel مانيش عارفه واش كاين spécial جلد القرفطان ولا ما كانش. على حد علمي باللي القرفطان ما يعملوش الجلد، هذا اختصاص تاع اخواتنا المغربيات القرفطان. حنا نقعدوا في بلوزة الوهرانيه والصدر الوهراني. L'essentiel ها هو الجلد. تروحوا عند اللي يبيعوا الدوزان تاع القوام تاع الخياطه، تقولوا له يعطيك الجلد، يعطيك الجلد. ها هو الجلد، ها ما راهش يبان. انا قلت البارح بالك ما راهش يبان مليح، ما راهش يبان بلي جلد. جلد حاجة شفافة والتول نرسم عليه، التول نرسم عليه. نفوتو bon الصوالح نتاع اللي نخدمو بيهم. كاين les strass، les strass هادي ب français، ما راهاش بالعربية ولا بالجزائريه، اخواتي المغربيات راها بالفرونسيه. Bon، نجمو تفهموا عليا. Normalement يتباع عندكم هذا، normalement يتباع. الفصص كاين على شكل دمعه وشكل قمحه والشكل مدور، كاين قمحه طويلة ولا دمعه. Bon، هذا هما ال matériel اللي نخدمو بهم تقريبا. هاد الصدر هذا هو، وهادو les broches كراهم، هادو les broches. Bon، نزيدو نكملو على البارح اللي بدينا البارح باش نكملو هاد la fleur. والبنات سمحوا لي بالك البارح ما رديتش عليكم parce que كنت شوية عيانه. المهم انايا وقتاش ما يكون عندي الوقت راني نعمل لكم فيديو، و pour كي نكمل ان شاء الله هدايا نعمل لكم en direct ان شاء الله. مانيش عارفه وقتاش، نهار اللي نكمل هذا ان شاء الله نعمل لكم en direct باش تشوفوا كيفاش نرسموا وتشوفوا كامل من ال début كيفاش نفرش وكيفاش نرسم تاني ان شاء الله يا ربي. ونتمنىكم غير تسمعوني مليح، والله زعما راني دايرة المستحيل كما يقولوا باش تفهموني، باش يفهموني اخواتي الجزائريات واخواتي المغربيات. والمغربيات راني متاكدة بلي normalement هاد الصوالح يتباعوا عندكم، واللي يكون يبيع الدوزان هادو يكون يعرفهم. Bon، ندخلو نكملو الدويره نتاعنا. كنت البارح قلت لكم كيفاش نعبرو، دوكا غير نكملو برك. ندخلو نخرجو نعاودو نفس الطريقة. انا مانيش خياطة، البارح سقطتني وحده قالت لي عملي لنا كامل كيفاش يلصق وكيفاش راح ديري الجبة. الجبة هي البلوزة، كيش راح تعملي الجبة. Bon انا ماشي خياطة، انا برك نعمر هاد الصدوره برك. بصح كيفاش يلصق؟ Bon خص خياطة هي اللي تكون، هي اللي توريكم. بصح ماشي واحد الحاجة صعيبة باش تلصقيه على البلوزة. البلوزة حتى تخيط والصدر يلصق في التالي. وننصحكم التعميره نتاعكم باش تجي مليحة خصكم تزيروا شوية الخيط. قلت لكم البارح نعملوها على 4. وشاوا كي تكوني تجبدي كيما هاك، كي يوصل ما بين الفراغ وتصيبه بلي c'est bon راه حكم بلاصتو، تجبدي شوية الخيط، ماشي تجبدي الخيط حتى يتقطع وماشي عاود يرتخف. Bon كي تكملي عند النهاية هنايا انتهينا، هنا راح نقطع. C'est bon. ها حنا كملنا الدائرة. جات شوية هاربه على اختها. معليش راح شتي باينة. Bon نقلبو نوريكم كيفاش ديروا هاك. La deuxième نعقدو فيها، ندخلو اليبره ونعقدو ونقطعو. شوفوا من تحت كيجي باش من بعد كي تكوني تقطعي ما تقطعيش الخيط. نزيدو نكملو الفصيصات. Bon راح يتكوبالي. Bon نعاودو كي نكمل ان شاء الله راني نصور لكم هذه هنايا. هنا bon تكملوا نوريكم، نحطوهم هكا، تضربي هنا في الثقبه هذه وتعاود تضربي في هذه الثقبه، تعاود تضربي في هذه، تعاود تضربي في هذه، تعاود في هذه. مهم تحطي وحده قدام وحده وتضربي. حتى تكمليهم كامل وراهم بالحساب 8 تاع الفصيصات. نكونوا كملنا كيما هاك. نحط لكم هذه ومن بعد دوك نعاود نوري لكم هذه. هيا بسلامه.